سلام كميت صنحو كبراتن فتواتن تخطاتلتي مدف سابوين تايمس لمون كم تلموده نزع لزحرنا يوم حصرتن اوانون زبلنا مدينات حزنا لكم مسئنا لنا نسنا مكتالكم نعدمه فلما كانت عندنا نتطونا باخم كنبل افوان كوينات تقرأي كبيعين واتقات موزنا برتكال داقم تخانيصونا بسرح كم استملسات قليصهم زرزرو كهلونا يوم اسرائيل ان سومالي لاند حقرا افلطو محابا صعبو ابي قرن افريكا زلو وطري ازيون دا تقوخرا ابزخف درجة كم زبصحة قليصهم حبرات عرب امريتسه افغون اسرائيل كم تسلف الزملخت حبريتا زوص انتخون سعود عرب دما قطع عند جلصت تركم ابز غداي زحلفتو ترير زتبحالو وسانونا مدلاونا كسمعكم لايك كومنت شير سبسكرايب داغوركم نمدلاونا سقع فصام بمصنح كتكتاتلو نعدم ببزلخ موسنا صالحيت كبرلنا بسنكي صنتتاو كوينات مولو عانيون تزريفون زنبره فابريكا عشق ماي ويني داغم تخانيصو ناب فريات كم زاتو تغليصو كوميشن انفستمنت تግራይ كم زحبرو قدم صنتتاو كوينات اب وردا صنبلاط اب يعلم لما قشت ماي ويني اب 1.4 هكتار عارفو اب فريات اتيو زنبر فابريكا عشق ماي ويني بسنكي صنتتاو كوينات مولو بمولو عانيون تغحيلوني كبل ازخاخيرولم كبير عنوت بصحي وصنحه ات فابريكا حزي بسعر اتم بحال عفتي داغم زتنسأ تكالي زبلا اتو كوميشن حز دما تخانيصو ناب فريات كم زاتو رغاغيصلو ونان اتتكال زخونه بعال هافتي ايت دجن دستا قبر ميكل اب 100 عنوت زتنسأ زلو فابريكا بزبلصن مسرح افت فابريكا صبت بوتا كم زلون لسلوس مستوسخ فابريكا نمخفت توسخ مريت كم زطلبون ات كوميشن أرجعيصلهم فابريكا عشق ماي ويني أبوشت 1 ساعة 4 شعب على 1 لتر 3 شحعة بعد 3 لتر 6 شحدمة بفرق لتر بحافشة 10 شح مفراي كم زخل كوميشن انفستمنت تግራይ أبزرقو حبريتا ملاخيت لهم أبز حلفة عربي قدم حدا سومن إسرائيل إن سومالي لاند هاجر أفلطو محابا صعبو أبي قرن أفريكا زلو وطرندان حرك أصيل يركب تستوهاب هاجر أفلطو نحبرات عرب إمريتسن إن إثيوبيان تسفا زهاب ولاقوات تبهلم وغان إيرترا جبسي سومالي ترك حويسو سعود عرب كبير قطع وليد يركب از صعبو متتاو اسرائيل حبرات عرب امريتسن بزل على درجه زقطع سعود عرب بريزيدنت حسن شيخ محمد بقول تفرياد كمصو صوعت كم زعربه تغليصلو بريزيدنت حسن شيخ محمد باسرائيل نستوهاب وسانه صعبو ناب جيبوتنا انقره تركي مغشا بمغبار اوشت حدا سمون سفيح دبلوماسيو قالس انداكايدو زركبو انتخونم ابز قصلو معلتات دما رياض كاتو تثبيت كم زغبر تغليصلو قدم حيدات الصومنات بريزيدنت إساياس أفورقي بريزيدنت لوعلاو بيت مخر السودان زخون عبد الفتاح السيسي بتمساسالي أبرياد بممرح مثل سبع سلطانات سعود عرب بعمقات مخرون تخون بزوبا قرن أفريقيا مزفتر زل أسلالفو أملكتم سومالي أو زي سلفزي نخت برزخ الصوعد كم زغوريوم انده تجلس زركب سومالي قدم كبل مس جبسن إيرتران حد عبيد امرت زفتر أسلالفو فتيرا ولا كنت تصنحت ترك مس إثيوبيا بزغبر توسف زبلا مخكر امانغو إثيوبيان سومالين تفاتيرو زنبره وطري بفلاي دما نتي ابي مانغو إيرترا جبسن سومالين تفاتيرو زنبره امرت كم بغستو سيرو زنبره افلالاي بسلام كفتح كم مغبر حالفه مقادشون عديس صابان مقرب نخجمرا مخنيت خوين صنيحيو يخون بربحان دبت اسرائيل سوماليلاند هاجرو افلطو مخابا سيعبم امانغو إثيوبيان سومالين زلو افلاي داغم كغوحر تثبيت كم زغبر يستغلص بفلاي مس إثيوبيا بقربا محزنت كم زلو نجر الله حورات عرب امريتس اب سومالي لاند زلوا تنكر متتاو حويسم اسرائيل مدمره نإثيوبيا ناب سومالي لاند زغبرتو منقسقاس داغم كتحسبلم داغم كتقرمو اتجددلو غزا كم زخونه يزنجرلم نزو كل زي تعذب سعود عرب نز منقسقاس زنب معقات بريزيدنت حسن شيخ محمد بقلطفنا في حجره مصوع استغلص انتخون زخونتات ابز حصره غزي ناب زخف اكونتات زسغاغرلو عدل سفيح مخانو انداتغلص يركم بريزيدنت تايوان تشينغيتي اب حدش عمت عملكتهم اب زحلفو ملأختي ادلاينت موسخ وصاتات مكلخال اغليهم كم زسمرولو تغليصلو دحرتين ناب مريت تايوان غصو روكيتات زتتكوسم ابي وتحدراو لممد تشاينا سيب وسان عمت كم زمص اطنقوملو بريزيدنت تايوان تشينغيتي تمالح مصاب زخاب ومغلص بيجينغ اب وان وتحدراو لممد ناب تايوان غص روكيت دحر متكوسم تادسيتا اب قدمتينا
እናዓበየ ዝኸይድ ዘሎ ጽኑዕ ምንቅስቓስ ቻይና ሉዓላውነታ ክትከላኸል ምክልኻላ ክትደላደር ቆሪጻ ከም ዘላ ገሊጾም ኣለዉ። ማሕበረሰብ ዓለም ህዝቢ ታይዋን ነብሱ ናይ ምክልኻል ቆራጽነት ይውንን ድዩ ኣይውንን ንምፍላጥ ይከታተል ኣሎ ክብሉ እቶም ፕሬዝደንት ኣብ ሓድሽ ዓመት ካብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ታይዋን ኮይኖም ኣብ ዘሕለፍዎ መልእኽቲ ጠቒሶም ኣለዉ። እቲ ፕሬዝደንት ተቃዋምቲ ውድባት ንወጻእታት ምክልኻል ታይዋን ብ$40 ቢልዮን ንምውሳኽ ዝቐረበ እማመ ክድግፉ ኣተሓሳሲቦም ኣለዉ። እዚ ውጥን ኣብዚ እዋን እዚ ኣብቲ ብተቃዋምቲ ዝተቆጻጸረ ባይቶ ፖለቲካ እቲ ሃገር ኣብ ዕጽዋ ከም ዝርከብ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ቻይና ኣብ 2027 ኣብ ልዕሊ ታይዋን ኣብ ዝካየድ ግጭት ናይ ምዕዋት ዓቕሚ ክህልዋ ከም ዝኽእል ዝሕብር ጸብጻብ ኣሜሪካ ኣመልኪቱ ሕቶ ዝቐረበሉ እቲ ፕሬዝደንት ቻይና ኣብ ዝተመደበላ ግዜ ዕላማ ክትዕውት ትኽእል ድያ ኣይትኽእልን ዝብል ሓደ ሕቶ እዩ ኣብ ቀጻሊ ዝምለስ ሕቶ እዩ ክብል እውን ጠቒሶም ኣለዉ። ዝመጽእ ዓመት 2026 ንታይዋን ወሳኒ ዓመት ክኸውን ክብል ዝጠቐሰ እቲ ፕሬዝደንት እታ ደሴት ንዝኸፍአ መደብ ክትዳሎ ኣለዋ ንዝበለጸ ግን ተስፋ ክትገብር ኣለዋ ክብሉ እውን ወሲኾም ኣነጺሮም ኣለዉ። መራሒ ሃገረ ሰሜን ኮርያ ዝኾነ ኪም ጆንግ ኡን ኣብ ወጻኢ ሃገራት ዝዋግኡ ዘለዉ ሰራዊቱ ምስ ሩስያ ዘይሰዓር ምሕዝነት ፈጢሮም ክብል ኣብ ናይ ሓድሽ ዓመት መልእኽቲ ከም ዝነኣደ መንግስታዊ ማዕኸናት ዜና እቲ ሃገር ጠቒሰን። ፒዮንግያንግ ንኣስታት 4 ዓመታት ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ዘካየደቶ ወራር ንምድጋፍ ብኣሽሓት ዝቑጸር ሰራዊት ከም ዝለኣኸት ትካላት ስለያ ደቡብ ኮርያን ምዕራባውያንን ክጠቕሱ ጸኒሖም እዮም። ወተሃደራት ሰሜን ኮርያ ኣብ ምዕራባዊ ዞባ ኩርሱክ ሩስያ ተዋፊሮም ኣብ 2024 በሓይልታት ዩክሬን ዝተፈጸመ ዘስንብድ መጥቃዕቲ ንምምካትን እቲ ወራር ንድሕሪት ንምምላስ ዘኽእል ወተሃደራዊ ወፍሪ ከም ዘካየድ እዩ ዝንገር። ፒዮንግያንግ ብተወሳኺ ኣብቲ ዞባ ዝርከብ ነተክቲ ንምጽራይ መሃንዲሳት ውግእ ሰሜን ኮርያ ከም ዘዋፈረት እዩ ዝንገር ኣሎ። ሩስያ አንጻር ዩክሬን ኣብ እትገብሮ ዘላ ወተሃደራዊ ወፍሪ ድጋፍ ንምሃብ ካብ ዝኣተው ወተሃደራት ሰሜን ኮርያ እቶም 600 ህይወቶም ሓሊፎም ክኾኑ ከም ዝኽእሉ ብኣሽሓት ዝቑጸሩ ድማ መጉዳእቲ በፂሕዎም ክኾኑ ከም ዝኽእሉ ግምታት ጸብጻብ ደቡብ ኮርያ ኣመላኽቱ። ፒዮንግያንግ ንሩስያ ክዋግኡ ሰራዊት ካብ ምልኣኽ ብተወሳኺ እውን ብርክት ዝበሉ ዘመናዊ ጾሮት ከም ዝለኣኸት ይንገር ኣሎ። ሚሳኤላትን ነዊሕ ርሕቀት ዝውንጨፉ ሮኬታት ከም ዝተለኣኹ እዩ ዝግመት። ሰሜን ኮርያ ብተቃራኒኡ ነቲ ዝገበረቶ ድጋፍ ወገን ሩስያ ፋይናንሳዊ ሓገዝ ወተሃደራዊ ቴክኖሎጂን ቀረበ ምግብን ጸዓትን ትረክብ ከም ዘለውን ሰፊሕ ዝበሉ ትንታነታት ከመላኽቱ ጸኒሖም እዮም። ኣብዚ ብምብጋስ ይመስሉ እውን መራሒ ሰሜን ኮርያ ዝኾኑ ኪም ጆንግ ኡን ኣብ ወጻኢ ሃገራት ዝዋግኡ ዘለዉ ሰራዊት ምስ ሩስያ ዘይሰዓር ምሕዝነት ፈጢሮም ክብል ሓድሽ ዓመት ኣመልኪቱ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ናእዱ ዝገለጸ። ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሓይልታት ኣሜሪካ ነጋዶ ዕፀ ፋሪስ ዝበሎም ዝጥቀምሉ ዝነበሩ ዶክ ቬኔዙዌላ ከም ዘዕነወ ድሕሪ ምግላጹ ኣብዚ ሰሙን እዚ ኣብ መንጎ ካራካስን ዋሽንግተን ዝነበረ ወጥሪ ሰማይ ከም ዝዓረገ ተገሊጹ። ፕሬዝደንት ኒኮላስ ማዱሮ ትማሊ ብዛዕባ መጥቃዕቲ ኣሜሪካ ኣብ ቬኔዙዌላ ኣብ ልዕሊ ወደብ ኣመልኪቱን ዝቐረበሉ ሕቶም እስካ ሕዚ ኣያረጋገጽኩን ዝብል ምላሽ ከም ዝሃበ ተገሊጹሎ። ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ማዱሮ ነቲ መጥቃዕቲ ኣረጋጊጹ ድዩ ነጺግዎ ዝብል ሕቶ ዝቐረበሉ እንትኸውን እዚ ድሕሪ ሒደት መዓልታት ክንዘራረበሉ ዝኽእል ነገር ክኸውን ይኽእል ክብል ምላሽ ከም ዝሃበ ክፍለጥ ተኻኢሉሎ። እንተኾነ ግን ፕሬዝደንት ኒኮላስ ማዱሮ ቬኔዙዌላ ኣብቲ ዞባ ንሰሙናት ዝወሰደ ወተሃደራዊ ጸጥታ እኳ እንተሃለወ ምስ ኣሜሪካ ንምዝታይ ድልዋት ምዃኖም ክጠቕሱ ተረኣዮም ኣለዉ።